کي تون پوئين سال ٻڌائي وئين. مان چوان ٿو نه، اڳتي ٻڌ. اهو سلسلو آ نسب جو، خاندان جو. مان ڇو ته اڄ نسبت تي پيو ڳالهايان. اسان جي نسبت آ قادري. سبحان الله ڪونه چئي. سبحان الله. ابا ڪهڙي آ اسان جي نسبت؟ قادري. قادري اسان جي نسبت آ. قسم آ خدا جو هي جيڪا مانجي مٿي تي پٽڪو آ نه پٽڪو. توهان جي لاء اهو 7 ميٽر ڪپڙو پر منهنجي لاء اهو 7 ميٽر ڪپڙو نه آهي. جيڪا منهنجي مٿي تي دستار آ، ان دستار جو جيڪو ور ور آ، ان ور ور به مٿي منهنجي محبوب تائين مليل آ، ائين ڪٽيل ڪونهي. مولوي صاحب ان جو ڪو ثبوت به ڏيندين؟ ثبوت ڏيندس. دليل ڏيندين؟ دليل ڏيندس. ڇا تو وٽ دليل آ؟ مان چوان ٿو ته اچ ته توکي پنهنجي مرشد امام العارفين جو سلسله عاليه قادريه جو شجرو ٻڌايان ته توکي خبر پوي ته ڪڙو ڪڙي سان ڪيئن مليل آ، ڪڙو ڪڙي سان ڪيئن مليل آ، ڪڙو ڪڙي سان ڪيئن مليل آ. منهنجو مرشد حضرت امام العارفين پي سي روضي ڌڻي رحمة الله تعالٰي عليه. پاڻ مريد آهن سندن مٿن مبارڪن تي جيڪا دستار آ اها دستار مبارڪ حضرت پير سائين محمد بقا شاهه جي ڏنل آ چو سبحان الله انهن جي مٿن مبارڪن تي جيڪا دستار آ ان دستار مبارڪ جي نسبت حضرت پير سائين محمد بقا شاهه ڏي آ. پير سائين محمد بقا شاهه جي مٿن مبارڪن تي جيڪا دستار آ ان دستار جي نسبت سيد عبدالقادر شاهه آخرين ڏي آ ۽ سيد عبدالقادر شاهه آخرين جي مٿن مبارڪن تي جيڪا دستار آ ان جي نسبت سيد شمس الدين محمد ڏي آ. حضرت شمس الدين محمد جي مٿن مبارڪن تي جيڪا دستار آ ان دستار جو تعلق سيد حامد گنج بخش سان آ. سيد حامد گنج بخش جي مٿن مبارڪن تي دستار هئا، وري سيد شمس الدين محمد جي ٻڌرايل آ، وري حضرت سيد شمس الدين محمد جي مٿن مبارڪن تي جيڪا دستار هئا، اها دستار حضرت سيد عبدالقادر شاهه جي ٻڌرايل آ، سيد عبدالقادر شاهه جي مٿن مبارڪن تي جيڪا دستار هئا، اها سيد حامد شاهه جي ٻڌرايل آ، سيد حامد شاهه جي مٿن مبارڪن تي دستار سيد عبدالرزاق جي. ان جي مٿن مبارڪن تي دستار حضرت سيد عبدالقادر جي، ان جي مٿي مبارڪ تي دستار سيد محمد غوث جي، ان جي مٿي مبارڪ تي دستار حضرت سيد شمس الدين محمد جي، ان جي مٿي مبارڪ تي دستار سيد شاهه مير جي، ان جي مٿي مبارڪ تي دستار سيد علي جي، ان جي مٿي مبارڪ تي دستار. حضرت سيد خواجه محمد مسعود جي ۽ ان جي مٿي مبارڪ تي دستار خواجه احمد جي، خواجه احمد جي مٿن مبارڪن تي دستار سيد صوفيء جي، سيد صوفيء جي مٿن مبارڪن تي دستار حضرت عبدالوهاب شاهه جيلانيء جي، عبدالوهاب جي مٿن تي دستار اميرن جي پير عبدالقادر جيلانيء جي آهي. عبدالقادر جيلانيء جي مٿن مبارڪن تي دستار حضرت ابو سعيد مخرمي، مخزومي غلط وا غلط وا، حضرت ابو سعيد مخرمي جي دستار ان جي مٿن تي آ، حضرت ابو سعيد مخرميء جي مٿن مبارڪن تي دستار حضرت ابوالحسن قرشي جي آ، حضرت ابوالحسن قرشيء جي مٿن مبارڪن تي دستار حضرت ابوالفرح طرسوسي، حضرت ابوالفضل عبدالواحد تميميء جي آ، حضرت ابوالفضل عبدالواحد تميميء جي مٿن مبارڪن تي دستار حضرت ابوبڪر شبليء جي آ، حضرت ابوبڪر شبليء جي مٿي مبارڪ تي دستار سهڻي جنيد بغدادي جي آ ۽ جنيد بغداديء جي مٿي مبارڪن تي دستار سري سقطي جي آ، حضرت سري سقطيء جي مٿي مبارڪ تي جيڪا دستار آ، اها حضرت معروف ڪرخي جي آ، حضرت معروف ڪرخيء جي مٿي مبارڪن تي جيڪا دستار آ، اها حضرت خواجه دائود طائيء جي آ، حضرت دائود طائيء جي مٿي مبارڪن تي دستار حضرت حبيب عجميء جي آ، حضرت حبيب عجميء جي مٿن مبارڪن تي دستار حضرت خواجه حسن بصريء جي آ ۽ حسن بصريء جي مٿن مبارڪن تي دستار علي شير خدا جي آ، شير خدا کي دستار مٺي محمد ڪريم پاڻ ٻڌرائي. سبحان الله بلند آواز سان اڃا زور سان سبحان الله جيڪو ٺريو آ سو سبحان الله چئي. مان. مان چوان ٿو ته اسان جي مرشد جو نسب به منقطع ناهي ته ان جو جيڪو سلسله عاليه قادريه آ اهو به منقطع ناهي ڪڙو ڪڙي سان مليل. سبحان الله بيشڪ. توکي مان ثبوت ڏنو آهي وڊيو رڪارڊ ٿين ٿا سڀاڻي ملفوظات شريف کولجان کولجي ڪري مان نالا پڙهيان اهي نالا ڀيٽائجان وڃي ڪري ۽ مان توکي ٻڌايان ٿو روء زمين جي مولوين کي مان فقير مسڪين جي مان هڪڙو گنهگار طالب علم آهيان مان عالم ناهيان پر مان فقير جي چئلينج آ ڪو به مولوي پنهنجي سند رٽو هڻي ٻڌائي نه ماکي ڳنڍي ڏي ڳنڍي ڳنڍي ته تنهنجو استاد ڪير آ ان جو استاد ڪير آ ان جو استاد ڪير آ ان جو استاد ڪير آ مان قسم کڻي ٿو ڳالهه ڪيان الله جي مون کي عزت جو قسم آ جيسيتائين اسان جي مرشدن جي در تي نه ايندو تيسيتائين نبي سائين تائين ڪڏهن به قيامت تائين ڪو نه پهچي سگهندو. اها مان چئلينج جي ڳالهه ڪئي آ ۽ اها تقرير رڪارڊ ٿئي ٿي منهنجي ڳالهه رڪارڊ ٿئي ٿي ۽ مان اها غلط ڳالهه نه ڪئي آ ڪو به سڀاڻي کڻي ايندا سند توهان وٽ به کڻي ايندا ڪو هتي ويٺو هجي سڀاڻي وڃي پنهنجن کي چوي ته سائين اسان سند کڻي آيا آهيون منهنجو شرط هي آ ته ان ۾ اسان جي بزرگن کان سوا اڳتي ملائي ڏيکار سڀ تنهنجا پنهنجا هجن. سڀ تنهنجا ڇوڙو هجن، سڀ تنهنجا ڪٽڙو هجن، نه! ممڪن ئي ڪونهي، جيسين تائين الله وارن جي در تي نه ايندو، نبي سائين تائين پهچي ڪونه سگهندو. يا مان غلط ڳالهه ڪانه ڪئي آهي، چئي ڇڏيم، يا فقير جي ڳالهه آهي، اها پيا ياد رکجو، ان شاء الله تعاليٰ الله تعاليٰ توهان ۽ اسان تي مهربانيون فرمائيندو، پوء تڏهن ته اسان چوندا هو منهنجي پير جي.